اسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ دوستو اس اپڈیٹ چھ واریاہ زیادہ شاکنگ گل تہ اپڈیٹ بوزو تہو ودن تہ اسن تہ دوستو کیونکہ یہ کت کی بی مین ون اکے گرک زن نو مطلب فیملی ممبر آسان تم مردامت قرار دن کی وری بروٹ کیونکہ دوستو یہ پراپرٹی ہند مسلہ اس مت دوستو یل ویڈیو کلپ کرو پلے تم سی یو تھی پور پا سمجھ نو بوت زن زمین خاطر مطلب مرد قرار دت مطلب زن ونکس احتجاج تر تھی وچان ویڈیوس مز یعنی کہ زندہ مگر کاغذن پہ مرد دت قرار دوستو تھی وچو ون ویڈیو کلپ یہ کیا پن صفائی دن یہ کیا مسلہ دوستو تھی وچو یہ ویڈیو کلپ کت نو نفر آمت مرد قرار دن مگر دوستو اتن چیز سوال اگر یہ میڈیا پہ آئے یمو کور پروٹسٹ اس ہسا زندہ مگر یم نفر یہ مرد قرار دتمت یہ یہد ون کیا سو یہ نفر یہ ون میڈیا پہ کہین ہو سکتا تس رلیٹڈ اگر کھانا اپڈیٹ آ سو واتن تہ تم ضرور دوستو توتان تھو چینل سبسکرائب کرت کیونکہ اس تک امپورٹنٹ اپڈیٹ آپ کشمیرس مزا کشمیر نبر آپ امپورٹنٹ اپڈیٹ سو واتن تہ تم ضرور باقی ویڈیو یوتھ تمت